شما میدونید که وقتی دوزخی را در دوزخ میپردویند، قرآن میگه کلما القی فیها فوج سألهم خزنتها الم یأتیکم نذیر. همین دوزخی را اولین سوالی که ملائکه عذاب میکنند چی میپرسش؟ آیا در بینتون یگان آدمی بیم دهنده نبود؟ آیا در بینتون یگان آدمی خبرتون کنه که اینطوری دوزخ داره خدا، جنت داره، همطوری آدمو در بینتون نبود؟ بین از اینها میپرسه برادرای عزیز. بعد چی میگن؟ یا قالوا بلی قد جاءنا نذیر فکذبنا و قلنا ما نزل الله من شیء ان انتم لفی ضلال کبیر. میگه بودم ما میگفتیم که یا دروغ میگن، بودن ما میدیدیم شون مقصد، یا اگر در معرکه که می اعوذ بالله را سر میکنه و سگ میبرومی میرفتیم، میفتیم خیلی مقصد یا یک دروغگوان یا که یا خیلی همی کارشون همیه، یا خلاص هر گمانهای بدی را ما در راستی اینها را میدیدیم، میفتیم خیلی همی یک فناتیکن و یک گمراهن، هیچی نمیفهمن. بین سوال میشود از البته همینه که نبود به این تونده. پس برادرای عزیز یکمش از این شکرگزاری هم کنیم که شما بندگان خوشبختین که آگاهی پیدا کردین. الکی معناش همیه، این گپا معناش همیه که برادر عزیز دنبال ذخیره اعمال صالح شه که یک جای میره که در اوجا برای تو دست آویز در کاره. ترا الکی آمادت کردیسن، ترا تیارت کردیسن. برای چی حضرت عمر گفت حضرت من مقصد حقیقتا بغیر نفسی خودم ترا مقصد دیگه از همه چیز دا بیشتر دوست می‌دارم، ایو تمدم ایو چمدم ای همه چیزی دارم مگر از جان خودم ده. لیکن بعدا حضرت گفت که تا اگر جانت هم دیده مرا دوست نداری مقصد تو ایمانت کامل نیست. حضرت عمر حقیقتا اندیشه کرد که آخه اگر حضور همی حضرت نمیشید، دعوت همی حضرت نمیشید، همین آدم که نمی آمد آخر با این احوالی که من داشتم، با این رفتاری که من داشتم، عاقبت من چی میشید؟ یعنی سبب نجات من، سبب عزت یافتن من، سبب اونه که حضرت رفته با چشم سر قصر مرا در جنت دید، اینا من از کجا یافتم؟ همین پیغمبر نازنین یافتم. برای این برادرای عزیز و گرامی این چیزها را در ذهنتون بگیرین. فرصتاتون هسته، امکانیتاتون هسته. خدای مهربان از یک وضعیت خوب آورده است. از این برادرای عزیز استفاده کنید. این لازمه و این در کاره. سخنی را که از وحی الهی بود، 4 چیزی که بود، اگه دیگه مختصرش میکنم. گفت که سمتو که عن الباطل لی صوم. الله مهربان گفته بود است که کدام انسانی اگر همیشه زبانش از گفتن باطل اگر حفظ کنه، در نزد من به مثال کسی است که روزه داره. میفهمین؟ میدونید چقدر روزه دار اگه پاداش روزه داره، شما میدونید که روزه دار در نزد الله چگونه مقام و مرتبه داره. شما میگه همون مقام میگیری، تا همون منزلت میگیری. زمانی که اگر از حرف باطل، از حرف بیهوده، خلاص که در صحبت داملا همین چیز بسیار زیبا و خوب صدا هم داد، ما وقتی که همین زبانه که اگر از گفتن بیهوده اگر توانیم کنترل کرده برادر عزیز، ببینی که نزد الله تو مقام روزه‌دار داری. برای چی حضرت میگه من یزمن لی ما بین لحیی و ما بین رجلی از من له الجنه. حضرت میگه که اگر تو گارانتی یابتی که تا مردن ما بین پاما و زبان ما هیچ وقت آلوده نمیکنم، یعنی سخن زبان ما به بیهوده، بین پاما به حرام، همین 2 چیز تو پیش من در گارانتی یابتی که تا مردن تا
حفظشون که نگهش بدار از من له الجنه منم گارانتی میتونم تو جنت میره. من دارم همین مقام و همین قدر مقصد نزد الله مهربان قیمتی که دعوا کنم با همین سخن من تر داخل جنت کنم. تو فقط همین دو چیز رعایت کن. امروز داملا را صحبت گوش کنم، یک گپی معقول بودن. یک چیزی بود که مثال همین حاضر همون دهان بندوی که داریم یک خوبیش بود در همین یکی میدروی گپ نمیزنی، میدروی مخصوص درست و خمیشینی میفورد یک بوگی گپ زنم دهانی بستگی دهانی تو بازی گپ زنم همین چیز مانع شده است. بسیار گپی معقول که همون را دهان تا بست، همین دهانی بسته نمی خودش علاقه همین چیزی است که همون حکمتی که داملا گفت همون کرونا هم حکمت داشت، همین یک حکمت است. از بس که ابوبکر صدیق که حرفی به جا نداشت، اونها وقتا مسکن نداشتن، میگه سنگ در دهنش میگردون که من حرفی بیهوده نگوم که ابوبکر صدیق که خاک پاشیم و حرفی بیهوده میگه او سبحان الله مونده الحمدلله مونده سخنی بیهوده میگه رنگی. لیکن کارهایی میکردن که مقصد تا ما هم به همون چیزها ما پیروی کنیم. دیم چی گفت؟ گفت حفظ الجوارح عن المحارم لی صلات. بین این جسد زیبایی که الله در ما آفریده برادر عزیز، میگه ایرا تو از هر چیزی که من او را حکم حرام دادم، او را برای تو مقصد من کردم که ننوشش، نخورش، نپوشش، نگو. هر چیزی که حرام کردم همین جسمی زیبا تا از همو حفظ که تو در نزد من مثل نفری هست که 24 ساعت در نمازی. تمام لحظه تو نماز نویسانده می شود به شرطی که شما وجودتان از حرام برادر عزیز نگه بدارید. ولی یکی از سبب‌های همین میدونین که همون پرده بدن بین من و بین الله دعام همین است که حلقهای ما برادر عزیز از تناول یا از مثال نوشیدنی های مکروه مقصد بگیم مشکوکای یا حرام هر چیزی که آلوده می شود حتی مانع هم می شود. و حتی همین فرزند هم میدونی که لقمه تاثیر داره. برای همین بسیار این هم خیلی و خیلی مهم است. خیلی لقمه هم بسیار مهم بود است که مثل حکم نماز داره. سیم و ایاسک عن الخلق لی صدق. تکیت از مخلوق بردار، تکیت بر من بگذار، مثل نفری هستی که دائم خیر و احسان داری. یعنی هیچگاه ایتا بگیم که پایه مستحکم مخلوق قرار نتی. خیلی که امروز برادر عزیز میبینیم که در روزمره خودمون امروز هر نفر برای خودش گفتی همین اصطلاح امروزه یک کریشه داره، لیکن نمیداند که این کریشه هم غلطیدن داره، شکستن داره. ممکنه که گفتی همین حضرت داملوز بسیار صحبت خوب کرد، همون بنده که در همون بستگی بود قطعی همون کریشه بخیزی برای ایشا ممکنه که او کریشه بلا بشه قطعی هم دون بیامده برای ها مخلوق تکیش همیه. برادر عزیز حضرت مولای میگفت از خدا خواه هر چی خواهی ای پسر، نیست در دستی خلایی خیر و شر. دستی مردم در نی خیره نی شر. ای خدا بخواه هر چی میخواهی. بعد گفت هر کی خواند غیر حق را ای پسر، کیست در عالم از او گمراه تر. غیر خدا را خواندگی آدم در از او در گمراه تر در روی عالم کیه دیگه. برای این حضرت ابراهیم وقتی در آتش میپرتافتن برادر عزیز بین حتی جبرائیل هم جواب داد.
тасаввур кунед ин мартаба ва мақоми ҳазрат гирифта буд. мега кана охира каломи иброҳим ҳасбияллоҳ ва ниъмал вакил. охироне ки партофташ дар осмон бояд баровад дар қаъри мақсад амо оташ бизана, як оташе ки уҷа худо донаи градуси ура дига ҳеч ка намедона, уҷа моҳҳо ҳезм ҷамъ кардагия, дига парранда дар болои парида наметавонад. дар даруни ҳамон вақте барои такяи бо алло чӣ корш кард? я нару куни бардан ва саломан ало иброҳим. модоме ки ин банда ба ман такя дора, аз ман кӯмак талаб кардисай, замоне ки ҳамин омад дарҳол хунук ша, қабулш ку меҳмонай, қабулш ку хунук ша, яки бо хунукӣ наша, ки бо хунукиш бизана. саломан ба маъное ки ҳо саломат нигаҳш бидор. ин аллоро би бародарои азиз, пайғамбарам аз дохили ҷогаи хобуш берун шид. мин такяи бо алло ки буд, мардум саҳар то бегара хоб кардагӣ буданд, мега кордо ҳама заҳролу тайёр. яке вақте баромадан чӣ шид? баромад ҳама чашмо пури хоб, хобшон бурд. ҳазрат озод баромад бирафт. яъне ҳар ки такя бо худо дора, ҳазрат мегӯяд чӣ ҳаст? назди ман мисли касе аст ки ҳамеша саховат дорад, сахияй. чаҳорум баъд гуфт ва каффукал азо анил муслимин ли ҷиҳод. бин мардуми мусалмона озор нате, ту дар пеши ман ба мисоли муҷоҳидӣ дар роҳи худоӣ. бандаҳои худоро озор нате, бандаҳои худода зиён наёб. аз зумраи одамои зиёновар набош. аллоҳ мегӯяд чӣ мекунам? дараҷаву мақоми муҷоҳида метунад. худо раҳмат кунад, ҳазрати мавлоноро мегӯфт ки боло напарам, на лаклакам ман. халас ҳаму, яъне ҳамеша мо як одами оддие мақсад тари феъли тари гарданбаландиву худпарастиву худнамоӣ надорам. боло напарам, на лаклакам ман, касро нагазам ки на сагам ман. бале мақсади озор додану газидану ҳамаи кори мақсад унаву саг аст, охи кори инсон нест ку. барои ин агар мо аз ин чор чизам бародарои азиз ки худо раҳмат кунад ибни ҳаҷари асқалониро ки ҷамъоварӣ кардааст дар китобуш, ки бисёр суханҳои нек гуфтанд, агар мо ба ҳамё битонем худмонро мутобиқ карда, иншоалло ҳамин мақомҳо манзалатҳоро мо шумо гирифта метонем. аллоҳ қибатамонро ба хайр, имонамонро ба саломат нигаҳ дора. рӯзам баракотша нозилу офату балоро дур гардона. амин.